سلام علیکم دوستان عزیز، خوش آمدید به درس 18 زبان انگلیسی ما. زبان انگلیسی از صفر از روی کتاب Basic English Grammar by Betty Azar. درس 18 موضوع درس 18 ما Using Frequency Adverbs always, usually, often, sometimes, seldom, rarely, never. یعنی استفاده برای ظرف‌های زمان و یا ظرف‌های سریع‌استعمال. ظرف‌های زمان اینها می باشند: always همیشه، usually عادتاً، often تز تز، sometimes بعضاً وقت، seldom کم کم، rarely نادراً و یا گاه، never هرگز. در پایان یک تا مثال آورده ایم. علی always eats breakfast. علی همیشه نهاری میکند. بگذاریم به صفحه دیگر. Chapter 3 باب سیوم Using the simple present استفاده برای حاضره عادی. ما با شما در درس قبلی گفتیم که ما در باب سیوم زمانی present simple یعنی حاضره عادی رو میفهمونیم و در این درس نیز زمانی حاضره عادی رو دوام میدهیم و ما امروز در درسمون دو موضوع میگذاریم. یکم رو گفتیم که using frequency adverbs می باشد و موضوع دوم هم باشد other frequency expressions یعنی یکمش ظرف‌های زمان، دویمش باشد دیگر ظرف‌های زمان، واژه‌های دیگر برای ظرف‌های زمان. میگذاریم به درس. خیلی که گفتیم موضوع امروزه ما using frequency adverbs می باشد یعنی استفاده برای ظرف‌های سریع‌استعمال و در پایان روی خط ظرف‌ها رو آوردیم و درباره آن پاییزی اجرا شوی آن عمل‌ها رو مثال‌ها رو می‌خونیم. Bob always eats breakfast. Bob همیشه نهاری میکند یعنی احتمال اجرا شوی عمل پاییز اجرا شوی عمل 100% است. هر سحر نهاری میکند. از این رو کلمه always استفاده بردیم. Bob always eats breakfast. Bob همیشه نهاری میکند. Mary usually eats breakfast. Mary عادتاً نهاری میکند یعنی در یک هفته 6 روز. مثال دیگر They often watch TV at night. آنها تز شب تلویزیون تماشا میکنند یعنی در یک هفته اگر 5 بار تماشا کنند در این وقت کلمه often استفاده برده میتوانیم. جمله دیگر Tom sometimes watches TV. Tom بعضاً وقت تلویزیون تماشا میکند یعنی در یک هفته گویم 3 بار مثلا. جمله دیگر I seldom watch TV. من کم تلویزیون تماشا میکنم در یک ماه 2 بار و یا در یک هفته 2 بار. I rarely drink milk. من نادراً و یا گاه شیر مینوشم در یک هفته 1 بار، در یک ماه 1 بار و یا در یک سال 1 بار. در این وقت کلمه rarely استفاده برده میتوانیم. جمله آخران I never eat pepper. من هرگز قرنفل نمیخورم. این کلمه never با عمل در عمل‌های استفاده میبریم که هرگز شما آن را اجرا نمیکنید. در بر گفته شده است که اول subject می آید، بعد verb می آید، بعد adverb می آید، بعد verb. یعنی اول اسم و یا جانشین می آید، بعد از آن ظرف ها می آیند، بعد از آن verb یعنی فعل ها. و این کلمه هایی که می بینید always, usually, often, sometimes, seldom, rarely, never frequency adverbs گفته می شوند. They come between the subject and the simple present verb. آنها بین subject و فعل زمانی حاضره عادی می آیند. Sometimes frequency adverbs can also come at the beginning or at the end of a sentence. بعضاً وقت این ظرف ها در اول جمله و یا در آخر جمله هم آمده می توانند. For example, مثلا sometimes I get up at 7. I sometimes get up at 7. I get up at 7 sometimes. ترجمهش می شود من بعضاً وقت ساعت 7 از خواب می خیزم. و چیزی که در مثال ها می بینید در اول جمله آمده است ظرف، در بین جمله آمده است و یا در آخر جمله آمده است. همه شکلش درست است ولی شما برای حاضر در بین subject و در بین verb این کلمه ها رو مانید. میگذاریم به صفحه بعدی. Exercise 4 در اینجا برای
мавзӯи имрӯзаро хубтар фаҳмидан машқи чорумро иҷро мекунем. Расмҳоро дида калимаҳои дар боло овардашударо якборӣ истифода мебарем. мисоли якумро худи китоб иҷро кардааст. Anne always drinks tea with lunch. яъне Anne ҳамеша бо хӯроки нисфурӯзияш чой менӯшад. яъне хеле ки мебинед дар ҳафта ҳар рӯзаш ин корро иҷро мекунад. аз ин рӯ калимаи always мегирад. дар мисоли дуюм дар як ҳафта як рӯз иҷро намекунад, яъне 6 рӯз иҷро мекунад. дар ин вақт калимаи usually истифода мебарем. Bob usually drinks tea with lunch. яъне Боб одатан бо наҳорияш чой менӯшад. мисоли дигар дар як ҳафта 5 рӯз иҷро мекунад. дар ин вақт метавонем калимаи oftenро истифода барем, яъне tez. Maria often drinks tea with lunch. яъне Maria tez бо хӯроки нисфурӯзияш чой менӯшад. ҷумлаи дигар дар як ҳафта 3 бор иҷро мекунад. дар ин вақт калимаи sometimes истифода мебарем, яъне Gary sometimes drinks tea with lunch. яъне Gary баъзан вақт бо хӯроки нисфирӯзияш чой менӯшад. ҷумлаи дигар дар як ҳафта 2 бор иҷро мекунад. аз ин рӯ калимаи seldom истифода мебарем. Ali seldom drinks tea with lunch. Ali кам бо хӯроки нисфирӯзияш чой менӯшад. ҷумлаи дигар дар як ҳафта 1 бор иҷро мекунад. дар ин вақт калимаи rarely истифода мебарем. Sonia rarely drinks tea with lunch. яъне Sonia гоҳ-гоҳ бо хӯроки нисфирӯзияш чой менӯшад ва ё нодиран бо хӯроки нисфирӯзияш чой менӯшад. мисоли ҳафтум хеле ки мебинед дар ҳафта ягон рӯз иҷро намекунад. аз ин рӯ калимаи never истифода мебарем. Joy never drinks tea with lunch. яъне Joy бо хӯроки нисфирӯзияш ҳаргиз чой наменӯшад. мегузарем ба машқи баъдӣ. Exercise 5 машқи панҷум. дар ин ҷо машқи панҷумро иҷро мекунем. ҷумлаҳои додашударо аз нав менависем ва калимаҳое ки дар аввали ҷумла оварда шудаанд онҳоро истифода мебарем. мисоли якумро худи китоб иҷро кардааст. I eat breakfast in the morning. ман саҳар наҳорӣ мекунам. ҷумларо бояд аз нав нависем ва калимаи always-ро бояд истифода барем. хеле ки гуфтем калимаи always яъне frequency adverbs-ро байни subject ва байни verb мемонем. subject мешавад мубтадо, verb мешавад хабар ва ё феъл. ҷумларо мехонем. I always eat breakfast in the morning. ман ҳамеша дар саҳар наҳорӣ мекунам. ҷумлаи дигар I eat carrots for breakfast. ман барои наҳорӣ сабзӣ мехӯрам. калимаи never-ро истифода бурда аз нав ҷумла месозем. I never eat carrots for breakfast. ман барои наҳорӣ ҳаргиз сабзӣ намехӯрам. ҷумлаи дигар I watch TV in the morning. ман саҳарҳо телевизор тамошо мекунам. калимаи seldom-ро истифода бурда ҷумларо аз нав менависем. I seldom watch TV in the morning. ман кам ва ё гоҳ-гоҳ саҳарҳо телевизор тамошо мекунам. ҷумлаи дигар I have tea with dinner. ман бо хӯроки шомам чой менӯшам. калимаи sometimes-ро истифода бурда ҷумларо аз нав менависем. I sometimes have tea with dinner. ман бо хӯроки шомам баъзан чой менӯшам. ҷумлаи дигар Sonia eats lunch at the cafeteria. Sonia хӯроки нисфурӯзияшро дар кафетерия мехӯрад. калимаи usually-ро истифода мебарем. Sonia usually eats lunch at the cafeteria. Sonia одатан хӯроки нисфирӯзиро дар кафетерия мехӯрад. ҷумлаи дигар Joy drinks tea. Joy чой менӯшад. калимаи rarely-ро истифода мебарем. Joy rarely drinks tea. Joy нодиран ва ё гоҳ-гоҳ
چای می نوشد. جمله دیگر We listen to music after dinner. ما بعد شام یا بعد بگاه با موسیقی گوش می دهیم. کلمه often رو استفاده می بریم. We often listen to music after dinner. ما تez بعد از شام بعد از بگاهی با موسیقی گوش می دهیم. جمله دیگر The students speak English in the classroom. طلبه ها در صنف انگلیسی گپ زده ایستادند. کلمه always رو استفاده می بریم. The students always speak English in the classroom. طلبه ها همیشه در صنف انگلیسی گپ میزنند. بگذاریم به صفحه دیگر. Exercise 6 مشق ششم. این مشق اختیاری است. خواهید در دفتر نویسید، خواهید دهانی اجرا کنید. شما باید کلمه های در کتاب نوشته شده رو دیده با آنها جمله سازید. مثلا always do in the morning. کاری که هر سحر همیشه اجرا میکنید. I always run in the morning. من همیشه هر سحر میدوم. و یا I always drink tea in the morning. من همیشه هر سحر چای می نوشم. مثال دیگر never do in the afternoon. کاری که بعد از نصف روزی اجرا نمیکنید، هرگز اجرا نمیکنید. مثلا I never sleep afternoon. من بعد از نصف روزی هرگز خواب نمیکنم. و یا I never drink tea in the afternoon. من بعد از نصف روزی هرگز چای نمی نوشم. اینها رو دیده شما با هر کدامش جمله می نویسید. بگذاریم به صفحه بعدی. موضوع دیگری ما other frequency expressions می باشد، یعنی کلمه های سر استفاده دیگر و یا سر استعمال دیگری که در زمان present simple tense ما استفاده می بریم. مثال ها رو می خونیم. I drink tea once a day. من در روز یک بار چای می نوشم. I drink tea twice a day. من در روز دو بار چای می نوشم. I drink tea 3 times a day. من در روز 3 بار چای می نوشم. I drink tea 4 times a day. من در روز 4 بار چای می نوشم و غیره ها. اگر کاری را که یک بار اجرا کردنی باشد once استفاده می برید، کاری را که دو بار اجرا کردنی باشد twice استفاده می برید و از دو بالا باشد 3 times 4 times 5 times 3 بار 4 بار 5 بار. اول رقم را میمونید، بعد کلمه times. در آخری کلمه باشد اگر روز باشد a day، اگر هفته باشد a week، اگر ماه باشد a month، اگر سال باشد a year. مثال های دیگر رو میخونیم. I see my grandparents 3 times a week. من بابا و بیبیم رو 3 بار در یک هفته میبینم. I see my aunt once a month. من خاله و یا عمم رو یک بار در ماه میبینم. I see my cousin Sam twice a year. من پسری تقو و یا پسری عمکم رو در یک سال دو بار میبینم. دو بار در یک سال میبینم. مثال های دیگر. I see my roommate every morning. من هم حجرم رو هر سحر میبینم. I pay my bills every month. من قرضهای پولی برق، پولی آب با آنها میگویم بیل. من پولی قرضهایم رو هر ماه میسپارم. I see my doctor every year. من دکترم رو هر سال میبینم. کلمه every کلمه تنها میباشد. از این رو بعد از وی فعل ها بعد از وی کلمه ها در شکل تنها می آید. یعنی اگر every mornings گویم خطا می شود. طرز درستش every morning هر سحر و یا every month هر ماه، every year هر سال. بگذاریم به صفحه دیگر. Exercise 7 مشق هفتم. برای موضوع های امروزه رو خوبتر فهمیدن مشق هفتم رو اجرا میکنیم. هم موضوع یکم رو استفاده میبریم، هم موضوع دوم رو. رسم ها رو دیده جمله ها رو پورا میکنیم. مثال یکم رو خود کتاب اجرا کرده است. حمید takes bus 7 times a week. That means he always takes bus. takes bus با اتوبوس سوار شدن و یا اتوبوس گرفتن می شود. ما با اتوبوس سوار شدن میگوییم. یعنی حمید در یک هفته 7 بار با اتوبوس میشیند. چقدر که در رسم میبینید این معنای آن را دارد که او همیشه با اتوبوس میشیند. مثال دوم ان در هفته یک بار میشیند. از این رو جمله من چنین میشود.
Anna takes the bus once a week. یعنی ان در یک هفته یک بار به اتوبوس میشیند. That means she rarely takes the bus. این معنای آن را دارد که وی نادراً و یا گاه گاه به اتوبوس میشیند. مثال دیگر یوکو دو بار در یک هفته استفاده میبرد میشیند و از این رو جمله‌مان چنین میشود. یوکو takes the bus twice a week. یوکو در یک هفته دو بار به اتوبوس میشیند. That means she seldom takes the bus. این معنای آن را دارد که وی کم کم به اتوبوس میشیند. مثال چهارم Marco takes the bus. مارکو غیر از یک بار همش رو گرفته است. 6 بار گرفته است. میشود 6 times. Marco takes the bus 6 times a week. مارکو در یک هفته 6 بار به اتوبوس میشیند. That means she takes the bus. That means he usually takes the bus. این معنای آن را دارد که او عادتاً به اتوبوس میشیند. جمله دیگر Joy takes the bus. Joy 5 بار گرفته شده است. Joy takes bus 5 times a week. Joy در یک هفته 5 بار به اتوبوس میشیند. That means he often takes the bus. این معنای آن را دارد که وی تیز به اتوبوس میشیند. مثال ششم Mr. Wu هرگز استفاده نبرده است. از این رو جمله‌مان چنین میشود. Mr. Wu never takes the bus. Mr. Wu به اتوبوس نمیشیند. مثال اخیران در یک هفته 3 بار Mrs. Cook takes the bus 3 times a week. خانم کوک در یک هفته 3 بار به اتوبوس میشیند. That means she sometimes takes the bus. این معنای آن را دارد که او بعضاً به اتوبوس میشیند. میگذاریم به صفحه دیگر. New words کلمه های نو. Adverb ظرف. Frequency adverbs ظرف های زمان و یا ظرف های سر استعمال. Always همیشه. Usually عادتاً. Often تیز. Sometimes بعضاً. Seldom کم کم. Rarely نادراً گاه گاه. Never هیچ وقت. هرگز. Eat خوردن. Drink نوشیدن. Watch تماشا کردن. Listen گوش کردن. Tea چای. Coffee قهوه. Every month هر ماه. Every year هر سال. Every weekend هر آخر هفته. Every Monday هر دوشنبه. در اینجا به جای کلمه Monday دیگر روزهای هفته رو استفاده برده میتوانید. Once a day یک بار در یک روز. Twice a month دو بار در یک ماه. 3 times a week. از دو بالاش گفتیم که رقم را میمونیم. کلمه times بعد از اون کلمه در کوری ما رو 3 times a week می شود. 3 بار در یک هفته. در اینجا درس امروزه ما به پایان رسید و وظیفه هایی که بعد از این درس ما به شما میدهیم. یکم مشق‌های کتاب رو به دفترتون نویسید. مشق‌های 4 5 6 7 بابی سوم کتاب رو. دوم با frequency adverbs 20 جمله نویسید با استفاده از هر دو موضوع، هم موضوع اول و هم موضوع دوم. سوم کلمه های نو رو از یاد کنید. کلمه ها رو از یاد کنید و در جمله سازی آنها رو استفاده برید. در اینجا درس امروزه ما به پایان رسید. از همه شما برای تماشای نوار تا آخر منت داریم. لطفاً به نوار لایک کنید. فکرهای خود را در شرح نویسید. این نوار رو با دوستانتون روان کنید و منتظر درس‌های نو باشید.